بو حالدا تکرار اولا بیلر، عروقیه‌ده سالماقدا بویدا، بیر آز دقت ائده‌سن، تاریخدن درس آل، کئچمیشدن درس آل، اؤزووه اینان، اؤزووه گوون، اؤزووه دقت ائله، اؤزووو قورو، مادی، معنوی وارلیغیوی، تورپاغیوی قورو. بونلار قوناقدیرلار. قوناق آللاهین حبیبیدیر. بیز باغریمیزا باساریق قوناقلاریمیزی. باسمیشیق باغریمیزا، ساخلامیشیق و یئنه قالسالار دا ساخلایاجاغیق و سایغیمیز دا، حؤرمتیمیز ده وار. آمما او قوناق کی دورا بیزیم ناموسوموزا، تورپاغیمیزا وار یوخوموزو گؤرسه، او گؤزلر چیخاریلار و او تجاوز آیاقلار قلم اولار و بو تجاوز اللر کسیلر و قیریلار. میللی ساواشدا، میللی دؤیوشده، میللی مدافعه‌ده.